Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbouyat مع l'Oustad Mohamed Al-Bukhari. Dans cette vidéo, je vais vous présenter semaine 5 de l'unité 3 pour le programme Mes apprentissages en français 5e année de l'enseignement primaire. وبالضبط غادي ندير معاكم لاكتيفيتي دو لا ليكتور ايفالواسيون اي كونسوليداسيون دون لونيتي 3 فيت اي كوتوم سيمين 15 بور اوبجيكتيف دو لير ان تيكست ناراتيف ريلاتان ان ايفينمون اورو دونك انك تقرا واحد لو تيكست ناراتيف واحد لو تيكست اللي هو حكائي اللي متعلق بدي زيفينمون باحداث اللي هي سعيده داكوغ دونك عندنا لو تيكست ديفالواسيون هو هذا لو تيكست ديفالواسيون عندنا des questions, d'accord. Premièrement, on va lire le texte d'évaluation. Première coiffure de mon nouveau-né. La 40e jour de la naissance de notre petit garçon Hamza est consacrée à sa première coiffure. À cette occasion, mon mari et moi avons organisé chez nous une petite fête pour immortaliser cet événement heureux. L'après-midi de ce jour-là, le coiffeur est venu à la maison pour raser les fins cheveux de notre bébé en présence de nos amis et des membres de notre famille. Tous sont venus assister à cette occasion et partager notre joie. Ils lui ont apporté des petits cadeaux. Ma mère nous a offert une petite boîte en bois dans laquelle j'ai gardé soigneusement les premiers cheveux de mon bébé. Tous nos invités ont dégusté de savoureux gâteaux accompagnés de thé à la menthe. Quel bonheur de vivre cet événement en famille. Donc, je vais vous montrer un texte. Donc, première coiffure de mon bébé, ou bien de mon nouveau-né. Yani, awwal tahsina dial le nouveau-né, yani le mauloud al-jadid. Le 40e jour de la naissance de notre petit garçon Hamza. Donc, l'yom al-arba'in, alas diyad ibnina sarir Hamza. Donc, fad l'yom al-arba'in. هذا اليوم est consacré à sa première coiffure. Donc هذا اليوم 40 مخصص الاول تحسينا غادي نحسنوا له. À cette occasion, في هذه المناسبة, mon mari et moi, الزوج ديالي وانا, avons organisé chez nous une petite fête. قررنا اننا نديروا واحد لا فيت, واحد الحفلة في الدار ديالنا pour immortaliser cet événement heureux. باش نرسخوا ونخليوا هذا الحدث راسخ في الذهن ديالنا, هذا الحدث اللي هو سعيد. L'après-midi de ce jour-là, le coiffeur est venu à la maison pour raser les fins cheveux de notre bébé en présence de nos amis et des membres de notre famille. Donc, j'ai le coiffeur le bébé les membres de notre famille. Tous sont venus assister à cette occasion et partager notre joie. Tous partager ou bien d'accord. Ils lui ont apporté des petits cadeaux. Ma mère nous a offert une petite boîte en bois dans laquelle donc ma mère a tenu la boîte ديال الخشب يعني بحال واحد الصندوق صغير ديال الخشب. شنو غادي ندير فيه؟ غادي ندير فيه داك الشعر ديال البيبي. D'accord. Donc on a tous nos invités ont dégusté de savoureux gâteaux accompagnés de thé à la menthe. Donc les invités يعني المدعوين كاملين كلاو لو gâteau وشربوا كذلك الاتاي بالنعناع ولا بالمنت. Quel bonheur de vivre cet événement en famille. يا له من احساس جميل او لا يا لها من سعاده لعيش مثل هذه الاحتفالات مع العائله. داكوغ. دونك هذا هو لو تيكست ديفالواسيون. دونك لو تيتر سي بروميير كوافور دو مون نوفو ني. دونك دابا غادي نبداو بالدراسه ديال لي كيستيون اللي كاينين في لا روبريك جو ريبون او كيستيون. شوف معايا لا بروميير كيستيون. De quel type de texte s'agit-il? Je n'ai pas dit le texte, mais qui fait le texte. Donc, c'est un texte, ou bien c'est un texte narratif. Narratif.
باش كنعرفو التكست ناراتيف هو كيكون فيه التعاود، يعني كيكون فيه انني انا كنحكي شي حاجه واللي كيحكيو لي شي حاجه، دونك كتكون لا ناراسيون داكوغ، كيكون واحد لو ناراتور، واحد الحاكي ولا الراوي، ولو التكست كيكون فيه دي فيرب مصرفين في الباسي كومبوزي، لان الباسي كومبوزي سي ان طون بور راكونتي كيلكو شوز. نشوفو لا كاستيون دو، دو كيل ايفينمون بارل لوتور دون سو تكست، علاش من مناسبه ولا علاش من حدث كيتكلم الكاتب او الراوي وي في هذا لو تكست هذا. دونك المناسبه هي بروميير كوافور دو مون بيبي او بيان دو نوفو ني داكور. دونك مناسبه بلا ما نكتبوا حنايا المناسبه هي نكتبوا ديريكتومون بروميير كوافور دو نوفو ني، دونك اول حسانه ديال المولود الجديد. داكوغ. لا كيسيون 3، ا كيل اج سيفيكتو لا بروميير كوافور دو بيبي، زعما علاش من عمر، يعني شمن اج كيحسن لو بيبي اول مره. دونك حنا شفنا في لو تكست هي لا 40ام جور دو لا نيسونس دو نوتر بوتي غارسون حمزه، يعني اليوم 40، كان عنده 40 يوم باش تزاد غادي يحسنوا له. داكوغ. دونك غادي نكتبوا هنايا لا 40ème jour de la naissance. De la naissance. يعني في اليوم الأربعين من الولادة. نشوفوا الكيستيون 4 maintenant. Question 4. Quelle personne invitant pour réaliser le rasage? شكون هو هذا الشخص اللي عيطوا له باش يحسن هذا لو بيبي؟ هو لو كوافور، داكوغ. دونك لا بيرسون سي دونك لا بيرسون لا بيرسون بيرسون سي لو كوافور لو كوافور Le coiffeur, les voix, elle halak, d'accord? Et qui n'a plus le texte, ça y est. Le coiffeur est venu à la maison pour raser les fins cheveux de notre bébé en présence de nos familles et ainsi de suite. D'accord? Question 5. Comment la famille de Hamza rend-elle cet événement inoubliable? Qui fâche la ila d'yel Hamza? Rjou had l'hadat la yunsa. Yani wa mumkin ykun hadat adi anana l'hasnoun le bébé mni kikun sgher. Bach zama ki khlif lou dak shaar ou kikber lou min jadi. ولكن هما هاد لا فامي دو حمزه، يعني كبروا الشان هاد ليفينمون هاد الحدث هذا ورجعوه حدث لا ينسى، يعني غيبقاو يتذكروه ويتذكروا العائله ديالهم. دونك هنايا غادي نديرو لا ريبونس واحده. دونك مون ماري اي موا افون اورغانيزي شي نو اون بوتيت فيت بور ايمورتاليزي سيت ايفينمون اور. دونك بغاو يرسخوا وبغاو يخليو هاد ليفينمون هذا هاد الحدث هذا راسخ في الاذهان ديال الناس وفي الاذهان ديالهم، داكوغ، باش يعاودوها تاني لو بيبي ديالهم منين كبر. داكوغ. دونك ايزون اورغانيزي، بلاتي نحيدو هادي، حيدو هادي، باردون، حيدو هادي. دونك هنا قالوا لنا لا فامي دو حمزه، دونك لا فامي دو حمزه، دونك ال اورغانيزي يعني نظمات. شنو نظمات؟ واحد بوتيت فيت، واحد الحفله صغيره، بوتيت اون بوتيت فيت. Pour faire quoi? Pour immortaliser cet événement heureux. باش يخليو هاد ليفينمون هذا لا ينسى. داكوغ. باش يخليو هاد ليفينمون هذا لا ينسى. دونك هنايا تكلموا لنا على لا فامي دو حمزه، دونك هنايا درنا ال. داكوغ. لا فامي دو حمزه. نشوفوا مانتونون لا روبريك جو دي بيان، يعني اقول بطريقه صحيحه او يعني اقرا بطريقه صحيحه لا غير ذلك. جو لي بيان لي سيلاب، دونك غادي نقرا هاد لي سيلاب بطريقه صحيحه. لو كوافور فيان ا Do, mi, si, le. Do, mi, si, le. Pour F, fek, tu, es. Le, ra, za, je. Le, ra, za, je.
D'accord. Maintenant, je lis bien les mots. غادي نقرا بطريقه صحيحه هاد الكلمات. قبيل قرايت لي سيلاب، دابا غادي نقرا الكلمات. لي سيلاب هما منين كنقطع لو مو، كنقطع الكلمه باش كنقراها بطريقه صحيحه. داكوغ. دونك 40e la naissance consacrée effectuée cheveux occasion immortalisé. Immortalisé. D'accord. Maintenant, 8. Je lis bien les phrases. D'abord, on va lire les phrases. On va lire le jumel. Tous sont venus assister à cette occasion et partager notre joie. Ils lui ont apporté des petits cadeaux. Ma mère nous a offert une petite boîte en bois dans laquelle j'ai gardé soigneusement les premiers cheveux de mon bébé. Donc, maintenant, غادي نشوفو هاد لا غري دوتو ايفالواسيون، يعني الشبكه ديال التقويم الذاتي، يعني واش درت داكشي ولا لا. جي لو ان تيكست ناراتيف، واش قريت لو تيكست ناراتيف؟ حنا قرينا لو تيكست ناراتيف، دونك وي. جي ريبوندو او كيسيون دو كومبريانسيون، وي قريت لي كيسيون وخرجتهم. جي بيان لو لي سيلاب لي مو اي لي فراس، قريت مزيان لي سيلاب ولي مو اي لي فراس، دونك سي وي. D'accord. Donc هادشي اللي كان عندي في هاد الفيديو. دونك اليوم درت معاكم الانشطه لي زاكتيفيتي ديال لا باج 87 من الكتاب المدرسي ميز ابرونتيساج اون فرونسي 5e اني دو لونسينيومون بريمير. كنتمنى انكم تزيدوا تدعموا قناه تربويات مع الاستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش يبقى يوصلكم جميع الفيديوهات. كان معكم الاستاذ محمد البخاري، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.